دوستان ما از یکمی کس برای هر یک تایشون $100 آماده کردگیان در سیرکای در کامنتر یا بده میدروین هنگامی رجیستراسیون پروموکودی یابانی را استفاده میکنین و شرطونه پر میکنین صاحب $100 میشین. شانسی خودتون ایدست نتین. Ссылка در коммент. Анекдот хочу тебе сказать, Равшан. Один человек пришел к доктору утром рано. Говорит, брат, я стройка пособник работаю. Вот один гвоздь вот сюда попал, гвоздь вот так торчит, да? Говорит, брат, это гвоздь надо вытащить, да? Врач вот так смотрел, говорит, это трудно. Если хочешь гвоздь вытащить, это $700 будет. Дедушка что говорит? Ты что, врач, охуел что ли? У меня страховка есть. Я пенсионер, у меня страховка есть. Врач что говорит? Если у тебя страховка есть, ради страховки мы только можем его согнуть. پیغام به تمام هواداران شیر محمد یاوان قیسی نوبتی صغیره قیصه را گوش کن دل جگرت میشاره مرحبا قیصه در همه خیلی کوخنی روی دادگی برادران یا فاطمه قطع سید احمد چندین سری سالا زندگی میکنن خیلی زندگی چخیله فاطمه هم چوت پسله نیبره میم مزش میگریزه خیلی مردک زندگی اوقات تخته سی ای بیچاره زنه ای مردک در خانه شدگی کارو باراش کسی فاطمه میای همه خیلی کوخنی دیگ کاسه اوقات تخته شرنگ پرنگ کار رفته استه یک که همه خیلی میگوزه خودش به خودش چی بگه ینور با اسمس میگوزه فیورال میگوزه مرد اپریل خلاصه همین تا سنتیبر میه تا مخیرگی خسروش همونجا چای خورسه وی میگه میبخشی خسرو جان تا همین جدی گفته پدر و دولت ما ای ماه ینور در همین کوخنیم سر بلند باشه کسی خواهش منده سیلکی پایان ده درایه شوخی های تر تازه شما را انتظار